اچو ته پيار لا سنڌي سکون، سنڌي سکون، سنڌي سکون، سنڌي آهيون سنڌي ڳالهايون، پنهنجي ٻولي ڪين نه وساريون. هڪ ننڍڙي آکاڻي، گروء کان سواء گت ناهي، ڀاڳ ٻيون. ڀڳوان وشنو مشڪي کيس چوڻ لڳا ته تون ڪنهن به قسم جو خيال نه ڪر. تون هتي ئي بيهه ته مان اجهو ٿو ڪم پورو ڪري اچان. ائين چئي هو چٺي ۽ پرساد وٺي اک شنڀ ۾ ئي ڪم پورو ڪري اچي ان ڀيل وٽ پهتو ۽ اتان جو نياپو سنيهو به کيس ڏيئي پاڻ انترڌيان ٿي ويو. اهو ڀيل خوش ٿيندو پنهنجي گروء وٽ پهتو ته سنت کيس ڏسي غصي ۾ اچي چوڻ لڳو ته تون اڃا هتي بيٺو آهين؟ اسان جيڪو توکي ڪم چيو هو سو ڪڏهن پورو ڪندين؟ گروء جا اهڙا ڪاوڙ ڀريا وچن ٻڌي اهو ڀيل هٿ جوڙي نمرتا سان چوڻ لڳو، سچا پادشاهه! مان توهان جو نياپو پهچائي آيو آهيان. اهو چئي ان چٺيء جو جواب ۽ سوکڙيون کڻي گروء جي چرڻن ۾ رکيون. اهو سنت اهو سڀ ڏسي وائڙو ٿي ويو ۽ ڀيل کان سمورو احوال ورتائين ته اهو ڪم ايترو جلد ڪيئن ٿي ويو؟ جنهن تي ان ڀيل سموري حقيقت ڪري ٻڌائي. جنهن کي ٻڌي اهو سنت ڏاڍو خوش ٿيو ۽ يڪدم انهيء ڀيل کي کڻي پنهنجيء ڇاتيء سان لڳايو ۽ اکين ۾ پريم جا ڳوڙها آڻي کيس ڀڳوان جو درشن ڪرائڻ لاء وينتي ڪرڻ لڳو. گروء جا اهڙا وچن ٻڌي هو هٿ جوڙي چوڻ لڳو، هي پرڀو! وينتي ڇا جي، توهان رڳو حڪم ڪيو. پوء ان ڀيل ان وقت ئي ڀڳوان جي ان منتر پري ٿي پري ٿي جو اچارڻ ڪيو ته يڪدم ڀڳوان اچي پرگهٽ ٿيو، جنهن جو درشن ڪري ٻئي ڏاڍو خوش ٿيا. ان سنت ڀڳوان وشنوء کان منتر جي ارٿ بابت پڇيو، جنهن تي ڀڳوان چيو، مٺا! مان سرشٽيء ۾ مايا، ڪايا، شبدن، شاسترن آدڪن کان پري آهيان. ائين چئي ڀڳوان ان وقت ئي انترڌيان ٿي ويو ۽ پوء ان سنت ڀڳت ڀيل کي هميشه لاء پاڻ وٽ ئي رهائي ڇڏيو. ان ريت سنسار ۾ سدائين وشواس ۽ شرڌا سان ئي هن جيو جو ٻيڙو پار ٿيندو آهي. جئي جهوليلال.